شروع ٿي. الله جي پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جو صحابي حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه، صحيح بخاري ڪتاب الاذان جي اندر امام بخاري رحمة الله عليه حديث پيش ڪئي آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم نماز ڪيئن پڙهندا هئا؟ جڏهن پاڻ ڪريم صلي الله عليه وسلم نماز پڙهندا هئا، پاڻ پنهنجا ٻئي هٿ حذو منڪبيه، ڪلهن جي برابر کڻندا هئا. ڪلهن جي برابر کڻندا هئا. اسان وٽ ڪيترا دوست آهن جيڪي ڪنن کي پڪڙيندا آهن. الله اڪبر! مون کي ٻڌايو ڇا الله جي رسول جي ڪنهن حديث مان ثابت آهي ته توهان پنهنجي ڪن ماٽ ڪري پوء نماز شروع ڪريو؟ قال الله سبحانه وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. محترم عزيز دوستو، مسلمان ڀائرو، اڄ توهان ۽ اسان جماعت اهل حديث جي هڪ انتهائي ذميدار اسٽيج جي سامهون ويٺل آهيون. الحمدلله اها ڳالهه آئون پنهنجي دل جي يقين سان ڪري سگهان ٿو ته هن پوري پروگرام جي اندر توهان جي سامهون يا ته الله تعالي جو قرآن پيش ڪيو ويندو يا پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جا فرامين پيش ڪيا ويندا. الله تعالي جو ڪلام قرآن مجيد احسن الڪلام آهي، يعني دنيا ۾ جيترا به ڪلام ڳالهيون موجود آهن انهن سڀني کان انتهائي بهترين، انتهائي خوبصورت الله تعالي جو ڪلام آهي ۽ هدايت جو رستو جيڪو امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم اسان کي ڏيکاريو آهي اهو سڀني رستن کان سڌو ۽ جنت جي طرف وٺي وڃڻ وارو رستو آهي. توهان دوستن جي سامهون نماز جي اهميت ۽ ان جي طريقي کي رسول ڪريم صلي الله عليه وسلم جي احاديث ۽ قرآن مجيد جي روشني ۾ پيش ڪرڻ جو حڪم مليو آهي. عزيز دوستو، دين اسلام جا جيڪي پنج انتهائي اهم ۽ بنيادي رڪن آهن انهن ۾ ٽي نمبر تي الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم نماز کي ذڪر ڪيو آهي، بلڪه ٻئي نمبر تي الله تعالي جو توحيد، هيڪڙائي جو اقرار ڪرڻ ۽ پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي رسالت جي گواهي ڏيڻ ۽ ان کان پوء نماز قائم ڪرڻ. نماز هڪ اهو عمل آهي ۽ اهڙو الله تعالي جو اسان جي مٿان مقرر ڪيل فرض آهي جنهن سان ٻانهي جو الله تعالي جي ذات سان هڪ انتهائي عجيب تعلق پيدا ٿئي ٿو. جڏهن هڪ نمازي الله تعالي جي گهر جي طرف ايندو آهي. ۽ الله اڪبر چئي ڪري نماز شروع ڪندو آهي ته هو الله تعالي جي ذات سان سرگوشي ڪندو آهي، هم ڪلام ٿيندو آهي. ڪيڏي وڏي ڳالهه آهي، ڪيڏي وڏي عظمت آهي. هڪ عام انسان، مزدور ليول جو ماڻهو، هاري هجي يا ڪو ٻيو ماڻهو هجي، جڏهن هو الله اڪبر چئي ڪري نماز ۾ بيهندو آهي، الله جي پياري پيغمبر جي حديث ہے صحيح بخاري ۾، پاڻ فرمائيندا ان احدکم اذا صلى فانه يناجي ربه، توهان مان جڏهن ڪو ماڻهو نماز پڙهندو آهي ته الله تعاليٰ سان اهو سرگوشي ڪندو آهي. ڪيڏو وڏو اعزاز آهي. الله رب العزت جي ذات جيڪو آسمانن ۽ زمينن جو بادشاهه آهي، جنهن جي هٿ ۾ پوري تمام جهانن جي بادشاهي آهي، ان سان نماز جي ذريعي سان انسان هم ڪلام ٿئي ٿو ۽ جيڪو انسان بي نمازي آهي اهو ڪيڏو بد نصيب آهي. اهو الله تعاليٰ جي ذات کان ان جو تعلق نماز ڇڏڻ جي ڪري ڪيئن ٽٽي وڃي ٿو. هفتن جا هفتا گذري وڃن ٿا، مهينن جا مهينا گذري وڃن ٿا، سالن جا سال گذري وڃن ٿا. هو الله تعاليٰ جو ٻانهو آهي پر الله جي ذات سان سرگوشي ڪري ڪونه ٿو سگهي، ڇاڪاڻ ته هو نماز ڪونه ٿو پڙهي. قرآن ڪريم جي اندر الله رب العزت نماز کي دنيا ۽ آخرت جي ڪاميابي جو سبب قرار ڏنو آهي. قاري صاحب توهان جي سامهون تلاوت ڪئي وئي. الله رب العزت ڪامياب قرار ڏنو آهي انهن ماڻهن کي جيڪي دنيا جي اندر نماز جي پابندي ڪن ٿا. فرمائي قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى ان هذا لفي الصحف الاولى صحف ابراهيم وموسى. الله رب العزت فرمايو، يقيناً اهو ماڻهو ڪامياب ٿي ويو، من تزڪيٰ جنهن پنهنجو پاڻ کي گناهن کان بچايو، وذڪر اسم ربه فصلّٰي الله جو ذڪر ڪندي نماز قائم ڪندو رهيو، اهو انسان ڪامياب آهي، بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وابقيٰ پر رب العالمين فرمايو، توهان ته دنيا جي زندگي کي ترجيح ڏيو ٿا. توهان ته دنيا جي زندگي کي اهميت ڏيو ٿا. دنيا جا سڀ ڪم ڪار جڏهن ٿي وڃن، توهان فارغ ٿي وڃو ته پوء نماز جو ٽائيم آهي ته پڙهي ورتي نه ته خير ٿيو. پهرين دنيا جي اهميت آهي، دنيا جي معاملات کي اهميت ڏيو ٿا. هي نماز آهي جنهن جي ذريعي سان انسان ڪامياب ٿئي ٿو. ۽ قرآن ڪريم جي اندر الله رب العزت امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم کي فرمايو، واسجد واقترب، اي منهنجا سهڻا نبي جيڪڏهن مون الله رب العزت جو اڃا وڌيڪ قرب حاصل ڪرڻ چاهين ٿو، رب جي ويجهڙائپ چاهين ٿو ته پوء اها سجدن جي ذريعي سان الله رب العزت جي ويجهڙائپ حاصل ٿيندي. ان اقرب ما يڪون العبد من ربه وهو ساجد، امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جڏهن گنهگار ٻانهو الله رب العزت جي سامهون پنهنجي عزت ڀري پيشاني کي رب جي سامهون جهڪائيندو آهي، الله رب العزت جي سامهون زمين تي پيشاني رکي ڪري چوندو آهي، سبحان ربي الاعليٰ، منهنجو رب انتهائي بلند آهي. الله رب العزت فرمائي ٿو، جڏهن ٻانهو عاجزي جي انتها ڪري ڇڏيندو آهي، پوء مون الله رب العزت جو قرب ان کي حاصل ٿيندو آهي. نماز جي ذريعي سان انسان کي الله جي ويجهڙائپ حاصل ٿئي ٿي ۽ جيترو نماز نه پڙهندو، نماز کي ڇڏيندو، اوتري قدر الله رب العزت کان پري ٿيندو ويندو. الله اڪبر نماز اهو عظيم عمل آهي جنهن عمل جي ڪري الله رب العزت نمازي جا گناهه معاف ڪري ڇڏيندو آهي. قرآن ڪريم ۾ الله رب العزت فرمايو، لئن اقمتم الصلاة وآتيتم الزڪاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأڪفرن عنڪم سيئاتڪم. فرمائي ٻانهو! جيڪڏهن توهان دنيا جي اندر نماز قائم ڪندا رهيو، زڪوات ڏيندا رهيو، منهنجي رسولن تي توهان ايمان آندو، انهن جي عزت ۽ توقير ڪئي، انهن جي اطاعت ۽ فرمانبرداري ڪئي، مون الله رب العزت جو جيڪو آهي سو وعدو آهي، لأڪفرن عنڪم سيئاتڪم، آئون الله رب العزت نماز جي ذريعي سان، زڪوات جي ذريعي سان توهان جا گناهه معاف ڪري ڇڏيندس. اسان توهان مان هر انسان چاهي ٿو ته الله رب العزت اسان ۽ توهان جا گناهه معاف ڪري ڇڏي. رب العالمين گناهن جي معافي جو رستو ڏيکاري ڇڏيو آهي، گناهن جي معافي جو طريقو ڏيکاري ڇڏيو آهي. ٻانهو جڏهن نماز پڙهندو آهي، نماز جي ذريعي سان الله ان جا گناهه معاف ڪري ٿو. امام الانبياء محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، نماز پڙهڻ واري نمازي جا گناهه نماز جي ڪري ائين معاف ٿيندا آهن جيئن هڪڙو انسان جيڪڏهن ان جي گهر جي سامهون پاڻي جي نهر هجي ان ۾ پنج مرتبا ڏينهن ۾ وهنجندو هجي ان جي جسم تي ڪا ميل ڪونه رهندي اهڙي ئي نموني سان نماز جي پابندي ڪرڻ وارو مسلمان جڏهن پنج وقت نماز پابندي سان پڙهندو آهي الله رب العزت ان جا گناهه معاف ڪري ڇڏيندو آهي. ڪٿي امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن انسان نماز جي لاء ايندو آهي، ان جي گناهن جي ڀري ان جي مٿي تي هوندي آهي، ڪلما سجد تحاطت عنه خطيئته، جڏهن سجدو ڪندو آهي ته ان جا گناهه ڇڻي ويندا آهن، ان جا گناهه ڪري ويندا آهن، ان جا گناهه الله رب العزت معاف ڪري ڇڏيندو آهي. مسلمانو! جيڪڏهن توهان اسان چاهيون ٿا ته اسان جا گناهه معاف ٿين. پوء موٽي اچو الله رب العزت جي ذات جي در تي، الله رب العزت کي سجدا ڪريو، رب العالمين جي عبادت ڪريو، الله رب العزت گناهه معاف ڪري ڇڏيندو. ڪٿي الله جو پيارو پيغمبر امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، الله رب العزت ٿو فرمائي، يا ابن آدم تفرغ لعبادتي، او آدم جا اولاد! منهنجي عبادت جي لاء به واندو ٿيندو ڪر، منهنجي عبادت جي لاء فارغ ٿي. دنيا ۾ دوستن کي به ٽائيم ڏيندو، دنيا ۾ برادر ۽ قوم کي به ٽائيم ڏيندو، دنيا ۾ پنهنجي ڪمن کي ڪاروبارن کي ٽائيم ڏيندو، اها تنهنجي زندگي دنيا جي الله رب العزت جي طرفان توکي مليل آهي، جنهن رب توکي زندگي سان نوازيو، جنهن الله رب العزت توکي ايڏي عظيم وقت جهڙي نعمت سان نوازيو آهي، اهو رب العالمين فرمائي ٿو، يا ابن آدم! تفرغ لعبادتي، اي آدم جا اولاد منهنجي عبادت جي لاء به فارغ ٿيندو ڪر، املأ صدرک غنًا واسد فقرک، جيڪڏهن پنهنجي زندگي مان ڪجهه وقت الله جي عبادت جي لاء ڪڍندين، مون الله جو وعدو آهي توکي آئون سخي ڪري ڇڏيندس، دل جو غني ڪري ڇڏيندس، واسد فقرک، تنهنجي فقيري، تنهنجي مفلسي، تنهنجي غربت کي ختم ڪري ڇڏيندس. پر شرط آهي پنهنجي زندگي مان ڪجهه وقت ڪڍ مون الله رب العزت جي عبادت جي لاء. الله اڪبر الله رب العزت جو انداز ڪيڏو پيارو آهي. رب العالمين توهان اسان کي زندگي ڏني الله چاهي ته کسي وٺي. عبادت جي لاء وقت ٻانهي کان الله تعالي مطالبو ڪري ٿو وقت ڪڍ منهنجي عبادت جي لاء. ۽ جيڪڏهن تون ائين نه ڪندين، لم اسد فقرک، آئون تنهنجي فقيري ۽ مسڪيني کي ختم ڪونه ڪندس. الله اڪبر، ۽ تنهنجي هٿن کي مصروفيت ۽ مشغوليت سان ڀري ڇڏيندس. الله اڪبر، منهنجا ڀائرو، مسلمان ڀائرو، توهان ڏسو، اڄ دنيا جي اندر هر ماڻهو ڪمائڻ جي پويان آهي، محنت ڪرڻ جي پويان آهي، پر چوي ٿو منهنجو گذارو ڪونه ٿو ٿئي، منهنجو پورائو ڪونه ٿو ٿئي، هڪڙي شيء وٺي اچان ٿو، ٻي شيء کٽي وڃي ٿي، سبب ڇا آهي؟ اسان الله رب العزت جي عبادت کان منهن موڙيو آهي. اقم الصلوة لذڪري، الله کي ياد ڪرڻ جي لاء الله اڪبر نماز جي پابندي ڪريو. توهان ڏسو مسلمانو، اسان توهان جا گهر، اسان جي ڳوٺن جون مسجدون، اسان جون اوطاقون الله اڪبر گڏ آهن. مسجد مان آواز اچي ٿو حي علی الصلوة. ٻانا. يار ٿورو ايڪو وڌاء پوء ڊاڪٽر صاحب تڪڙ بند ڪري ڇڏجي. ٻانا تون مون الله رب العزت جي سڏ جي طرف اچ، حي علی الصلاة اچ نماز جي طرف، حي علی الفلاح اچ ڪاميابي جي طرف. هي ڇا آهي؟ تنهنجي لاء ڪاميابي جو گهر ٺهيل آهي. دنيا جي اندر مون الله رب العزت جي عبادت ڪندين توکي ڪاميابي ملندي. ڪٿان آواز اچي ٿو؟ مسجد مان. اسان دنيا جي عام معاملات ۾ جڏهن جهيڙا جهڳڙا ٿي پون، فتنا فساد ٿي پون، ماڻهن کي چوندا آهيون مسجد ۾ بيهي ڳالهه ڪر ته آئون تو تي اعتماد ڪريان، ورنه مون کي تنهنجي ڳالهه تي اعتبار ڪونهي. هي مؤذن مسجد ۾ بيٺو آهي. چوندا آهيون ڪلمو ڀري ڳالهه ڪر، پوء آئون اعتبار ڪندس. مسجد ۾ مؤذن بيهي چوي ٿو اشهد ان لا اله الا الله. اشهد ان محمد رسول الله او معاشري جا مسلمانؤ! الله جي گهر ۾ بيهي ڪري الله جي هيڪڙائي جي گواهي ڏئي الله رب العزت جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي رسالت جي گواهي ڏئي توهان کي چوان ٿو حي علي الصلاه اچو نماز جي طرف حي علي الفلاح اچو ڪاميابي جي طرف. توهان اسان ڇا سوچيوسين، ڪاميابي هيڏانهن ناهي، الله جي گهر جي طرف وڃڻو ناهي، الله جي سامهون جهڪڻو ناهي، الله رب العزت جي عبادت ناهي ڪرڻي. الله جا ٻانهؤ! جيڪڏهن چاهيو ٿا الله جي ويجهڙائپ حاصل ٿئي، الله تعاليٰ جو قرب حاصل ٿئي، الله رب العزت جي محبت حاصل ٿئي، گناهه معاف ٿين، اسان جي رزق ۽ روزي ۾ برڪت اچي، اسان جي دل جي اندر غنا ۽ شاهوڪاري پيدا ٿئي، الله رب العزت جي پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائين ٿا، ان جو هڪ ئي طريقو آهي ته توهان نماز جي ذريعي سان الله جي ذات سان پنهنجو تعلق قائم ڪريو. جڏهن اسين نمازي نه آهيون ته پوء اسان جو مسجد سان تعلق ڪونهي. اسين نمازي نه آهيون، اسان جو قرآن سان تعلق ڪونهي. اسان نمازي نه آهيون، اسان جو ديندارن سان تعلق ڪونهي. الله اڪبر! اسين نمازي ناهيون، اسان جو دين سان تعلق ڪونهي. نماز ڇڏڻ جي ڪري انسان مسجد ڇڏي وڃي ٿو، قرآن ڇڏي ڏي ٿو، الله کي ڇڏي ٿو، الله جي رسول کي ڇڏي ٿو ۽ الله جي نيڪ ٻانهن کان پنهنجي صحبت ختم ڪري ڇڏي ٿو. جڏهن نماز پڙهندو تڏهن اهي سمورا فائدا ان ماڻهو کي حاصل ٿيندا. ته منهنجا دوستو! توهان اسان سڀني کي نماز جي پابندي ڪرڻي آهي، پنهنجي اهل و عيال کي انهن کي به نماز جو حڪم ڏيڻو آهي. الله جا نيڪ ٻانها الله تعالي کان دعائون گهرندا هئا، الٰه العالمين! اسان کي ۽ اسان جي اولاد کي نمازي بناء. الله کان دعائون گهرندا هئا. توهان اسان پنهنجي اولاد کي نماز جو حڪم ڏيڻ جي لاء تيار آهيون؟ ڪڏهن به نه. ڇاڪاڻ ته اسان پاڻ نماز ڪونه ٿا پڙهون ته اسين پنهنجي اولاد کي نماز جو ڇا حڪم ڏينداسين؟ ۽ ٻي ڳالهه ته اسان جي معاشري جي اندر هڪ ته نماز جو ريشو تمام گهٽ آهي نمازين جو. ۽ ٻيا جيڪي اسان جا نمازي دوست انتهائي ادب ۽ احترام سان ڪنهن جي دل آزاري ڪرڻ اسان جو قطعاً مقصد ڪونهي بلڪه اسين پنهنجي ۽ توهان ساٿين جي اصلاح چاهيون ٿا. جيڪي ساٿي نمازي آهن اسان جي معاشري جي اندر ائين ناهي ته نماز جي تبليغ ڪونه ٿي ٿئي، نماز جي تبليغ به ٿئي ٿي پر هڪ انتهائي عجيب طريقي سان. ماڻهن کي چيو وڃي ٿو، ادا توهان نماز پڙهو پوء جيئن به پڙهو توهان جي مرضي آهي. توهان نماز پڙهو پوء جيئن به پڙهو توهان جي مرضي آهي. مون کي ٻڌايو ڇا نماز دين ڪونهي؟ دين ۾ توهان ۽ منهنجي مرضي هلندي؟ نماز دين آهي نه. نماز دين اسلام جو هڪ انتهائي اهم ۽ بنيادي رڪن آهي. انهيء جي اندر توهان ۽ منهنجي مرضي ڪيئن هلندي؟ هلي ڪونه ٿي سگهي اسان توهان جي مرضي، ڇاڪاڻ ته دين ايڏو حساس معاملو آهي دين جو. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جهڙو عظيم انسان الله جو دين الله جي طرفان الله جي ٻانهن تائين پهچائڻ وارو رب العالمين پياري پيغمبر کي ڇا فرمايو؟ فرمائي ولو تقول علينا بعض الاقاويل لاخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منڪم من احد عنه حاجزين رب العالمين فرمايو منهنجا سهڻا نبي محمد ڪريم صلي الله عليه وسلم جيڪڏهن توهان به ڪجهه ڳالهيون گهڙي اسان جي طرف منسوب ڪريو ولو تقول علينا بعض الاقاويل لاخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين اسين توهان جي به هٿ مان جهلي توهان جي ساهه جي رڳ ڪٽي ڇڏينداسين فما منڪم من احد عنه حاجزين توهان کي ڪير به بچائڻ وارو ڪونه هوندو توهان جي ذميداري دين ٺاهڻ ڪونهي وما علينا الا البلاغ توهان جي ذميداري دين پهچائڻ آهي. حضرت جبريل عليه الصلوة والسلام الله رب العزت جي طرفان دين جا احڪام کڻي ايندو، توهان کي ٻڌائيندو، توهان اهي احڪام ۽ الله رب العزت جي امانت الله جي ٻانهن تائين پهچائيندؤ. دين ٺاهڻ توهان جي ذميداري به ڪونهي. يا ايها الرسول بلغ ما انزل اليڪ من ربڪ. وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمک من الناس رب العالمين فرمايو منهنجا سهڻا نبي جيڪو پيغام الله رب العزت توهان تي نازل ڪيو آهي بلغ ما انزل اليک من ربک اهو پيغام توهان کي منهنجي ٻانهن تائين پهچائڻو آهي، توهان جي ذميداري پهچائڻ جي آهي، شارع دين ٺاهڻ واري ذات الله جي ذات آهي. ڪيترا الله جي پياري پيغمبر کان دين جا مسئلا پڇيا وڃن ٿا، نبي سائين خاموش ويٺا آهن، انتظار ڪن پيا، جبريل ايندو، جواب ايندو آسمانن تان، آئون پوء جواب ڏيندس. الله اڪبر! مون کي ٻڌايو جيڪڏهن دين ۾. توهان ۽ اسان ايستائين جو عبادت ۽ عقيدي جي مسئلي ۾ پنهنجي مرضي هلائي سگهون ٿا ته پوء ڇا الله جو پيارو پيغمبر پنهنجي مرضي سان جواب ڪونه ٿي ڏئي سگهيو؟ وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ الله جو پيغمبر پنهنجي زبان مان جڏهن ڪا دين جي ڳالهه ڪندو هو ته اها الله جي وحي هوندي هئي. ته پوء توهان اسان ٻڌايو، توهان ۽ اسان نماز جي مسائل ۾ پنهنجي مرضي ڪيئن هلائي سگهون ٿا؟ الله جا ٻانهؤ! جيڪي ماڻهو دنيا جي اندر توهان کي ان طريقي سان نماز پڙهڻ جي دعوت ڏين ٿا، يقين ڄاڻو اهي توهان جي عبادتن جي قبوليت جا فڪرمند ڪونهن. نماز الله جي پياري پيغمبر کي به الله جي طرفان سيکاري ويئي آهي. الله جي رسول کي به ائين ڪونه چيو ويو ته هاڻي توهان جي مٿان نماز فرض آهي، هاڻي جيئن توهان کي صحيح لڳي ائين وڃي پڙهو. الله جي رسول کي به ائين ڪونه چيو ويو ته پوء مون کي ٻڌايو ته توهان ۽ اسان نماز جي مسائل ۾ پنهنجي مرضي ڪيئن هلائي سگهون ٿا؟ قرآن ڪريم جي اندر الله رب العزت ڇا فرمايو؟ فرمائي فإن خفتم فرجالا او رڪبانا. اي منهنجا سهڻا نبي! جيڪڏهن توهان خوف جي حالت ۾ هجو، جنگ جي حالت ۾ هجو، ته پوء توهان پيادل هلندي نماز پڙهو، رڪبانا، جانورن تي سوار هجڻ جي صورت ۾ نماز پڙهو، فاذا امنتم فاذڪروا الله ڪما علمڪم، جڏهن امن جي حالت ۾ اچي وڃو، تڏهن پوء عبادت ائين ڪريو جيئن الله رب العزت توهان کي سيکاري آهي. خوف جي حالت ۾، ڊپ جي حالت ۾ به جيئن الله توهان کي حڪم ڏنو آهي ائين توهان کي عبادت ڪرڻي آهي ۽ جڏهن امن جي حالت ۾ اچو فاذڪروا الله ڪما علمڪم جيئن الله توهان کي عبادت سيکاري آهي ائين توهان کي عبادت ڪرڻي آهي. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم خوف جي حالت ۾ جنگين جي حالتن ۾ به نماز پڙهي امت کي ڏيکاري آهي ۽ امن جي حالت ۾ به الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم نماز پڙهي ڏيکاري. الله رب العزت محمد ڪريم صلي الله عليه وسلم کي نماز ڪيئن سيکاري؟ حضرت جبريل عليه الصلوة والسلام جي ذريعي سان. حديث ڪتاب جامع ترمذي ۾ حديث موجود آهي. الله جو پيارو پيغمبر فرمائي ٿو، امني جبريل عند البيت مرتين، حضرت جبريل عليه الصلوة والسلام آيا ۽ بيت الله وٽ ٻه دفعا حضرت جبريل عليه الصلوة والسلام مون کي امامت ڪري ڏيکاري آهي. ڇا جي لاء ته نماز الله جي طرفان سيکاريل آهي، جبريل ايندو محمد ڪريم صلي الله عليه وسلم کي نماز سيکاريندو ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم پنهنجي امت کي نماز سيکاريندا. جيڪڏهن نماز ائين مرضي سان پڙهڻي هجي ها ته الله رب العزت توهان ۽ مون کان پهرين الله تعالي پنهنجي پيغمبر کي پنهنجي مرضي تي ڇڏي ڏي ها، پوء جيئن نماز پڙهي. الله جو پيارو پيغمبر محمد ڪريم صلي الله عليه وسلم کي جبريل عليه السلام اچي نماز سيکارين ٿا، نماز پڙهي ڏيکارين ٿا ۽ ان کان پوء نبي ڪريم صلي الله عليه وسلم جن صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي نماز پڙهي ڏيکاري آهي. ڇا جي لاء مرضي هلي نماز ۾ هر ڪو توهان پنهنجي مرضي سان آئون پنهنجي مرضي سان پڙهان الله اڪبر ته پوء الله جو رسول صحابه کي پنهنجي مرضي تي ڇڏي ڏي الله تعالي پيغمبر کي پنهنجي مرضي تي ڪونه ڇڏيو ۽ پياري پيغمبر صحابه ڪرام کي پنهنجي مرضي تي ڪونه ڇڏيو بلڪه نبي ڪريم صلي الله عليه وسلم صحيح بخاري جي حديث آهي حضرت سهل بن سعد ساعدي رضي الله تعالي عنه نبي ڪريم صلي الله عليه وسلم جو صحابي فرمائي ٿو ته هڪ ڏينهن صحابه ڪرام جو هڪ مسئلي ۾ اختلاف ٿي پيو. مسئلو ڇا هو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جنهن ممبر تي ويهي خطبو ڏين ٿا ان جي ڪاٺي ڪهڙي آهي؟ ان ممبر جي ڪاٺي ڪهڙي آهي؟ حضرت سهل بن سعد ساعدي رضي الله تعالٰي عنه فرمائن ٿا. الله جي پياري پيغمبر جنهن ڏينهن منبر ٺهرايو، اهو ڏينهن به مون کي ياد آهي. جنهن ڏينهن پهرين ڏينهن الله جو رسول منبر تي چڙهي بيٺا، اهو ڏينهن به مون کي ياد آهي ۽ پياري پيغمبر جنهن عورت جي غلام کي حڪم ڏئي ڪري جيڪو آهي سو منبر ٺهرايو، اهو به مون کي ياد آهي. ۽ حضرت سهل رضي الله تعالٰي عنه بيان ڪن ٿا، جڏهن منبر ٺهي آيو مسجد جي اندر الله جو پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم صحيح بخاري جي حديث آهي منبر تي چڙهي بيهن ٿا. هاڻي منبر تي چڙهي بيهي نماز پڙهي ڏيکارين ٿا. توهان اسان سوچيون، هتي ذرا غور ڪريون، نماز هيٺ پٽ تي پڙهبي آهي، منبر تي ڪونه پڙهبي آهي. منبر جيڪو ٽن ڏاڪن وارو ٺهيل هوندو آهي، نماز ان تي ڪونه پڙهبي آهي. پر الله جي پياري پيغمبر ان ڏينهن نماز منبر تي پڙهي. ڇا جي ڪري الله جي پياري پيغمبر خود فرمايو. صحابي فرمائي ٿو نبي سائين منبر تي ئي بيٺا هئا، پاڻ الله اڪبر چيائون. نبي سائين منبر تي ئي بيٺا هئا، هٿ ٻڌيو بيٺا آهن. الله جي پياري پيغمبر جيڪو آهي سو رڪوع ڪيو تڏهن به پاڻ منبر تي بيٺا هئا. ۽ جڏهن سجدي جو ٽائيم آيو تڏهن نبي سائين پنهنجي پيرن جي کڙين ڀر پوئتي لٿا ۽ هيٺ لهي ڪري پٽ تي سجدو ڪيائون ۽ پوء سجدي مان جڏهن فارغ ٿيا تڏهن صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي فرمائڻ لڳا اڄ مون هي طريقو اختيار ڇو ڪيو آهي؟ لتأتموا بي، توهان کي خبر پوي ته اسان جي پياري پيغمبر جي نماز ڪيئن آهي، ان نماز کي توهان ڏسو، ان نماز کي سکو ۽ ان نماز ۾ به مون محمد رسول الله جي پيروي ڪريو. اندازو لڳايو اڄ توهان اسان کي مسجد جي منبر و محراب تان بس اهو چيو وڃي ٿو ادا نماز پڙهو جيئن پڙهو توهان جي مرضي آهي. الله جي پياري پيغمبر منبر تي چڙهي نماز پڙهي ڏيکاري صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي ۽ پوء صحابه ڪرام ڇا ڪندا هئا؟ صحابه ڪرام وري هڪ ٻئي کي نماز پڙهي ڏيکاريندا هئا. اندازو لڳايو الله تعالي نماز سيکاري ڪنهن کي؟ جبريل عليه الصلوة والسلام کي. جبريل عليه الصلوة والسلام آيو زمين تي محمد ڪريم صلي الله عليه وسلم کي بيت الله وٽ ٻه دفعا نماز پڙهايائين. ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم منبر تي چڙهي نماز پڙهي ڏيکاري صحابه ڪرام کي ۽ صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين نماز پڙهي ڏيکاري هڪ ٻئي ۾ پاڻ کي ساٿين کي. حديث جي ڪتاب سنن ابي دائود ۾ حديث موجود آهي. حضرت ابو حميد ساعدي رضي الله تعالٰي عنه نبي ڪريم صلي الله عليه وسلم جو صحابي آهي. هڪڙي صحابه ڪرام کي چوي ٿو. حديث جا الفاظ آهن، ڏهه صحابي ويٺا هئا، ڏهه صحابي، چيائين آئون توهان کي نماز پڙهي ڏيکاريان، انا اعلمڪم بصلاة رسول الله صلي الله عليه وسلم، آئون توهان سڀني کان وڌيڪ الله جي پياري پيغمبر جي نماز جي باري ۾ ڄاڻان ٿو. ۽ هتي هڪڙي ڳالهه ٻڌائيندو هلان، اها نماز نبي سائين جي وفات کان پوء پڙهي ڏيکاري آهي. ڇو؟ زندگي ۾ ڏيکارڻ جي ضرورت ئي ڪونهي. پاڻ اڳي جيڪا نماز هينئر پڙهي آهي، ٻي نماز نبي سائين سان گڏ پڙهنداسين. پاڻ ڏسي وٺنداسين ته نبي سائين نماز ڪيئن ٿا پڙهن. ڇاڪاڻ ته اسان وٽ ڪجهه دوست چوندا آهن، بابا الله جي رسول صلي الله عليه وسلم جي زندگي ۾ ڪجهه عمل اهڙا هئا جيڪي نبي سائين ڪيا پوء آخر ۾ ڇڏي ڏنا. وفات کان پوء ثابت ڪونهي. حضرت ابو حميد ساعدي رضي الله تعالٰي عنه صحابه ڪرام کي فرمائي ٿو ته آئون توهان کي نماز پڙهي ڏيکاريان. صحابه ڪرام ڇا ٿا چون؟ اسين توهان کان پراڻا مسلمان آهيون، اسان توهان کان وڌيڪ الله جي رسول جي صحبت اختيار ڪئي آهي. مطلب ڇا ته اسان کي الله جي پيغمبر جي نماز چڱي نموني ياد آهي، تون ڀلي پڙهي ٻڌاء، تنهنجي نماز ۾ غلطي هوندي اسين ٻڌائينداسين. ڇو ته اسين پراڻا مسلمان آهيون، اسين تو کان وڌيڪ الله جي رسول سان گڏ رهيا آهيون. ابو حميد ساعدي فرمايو، ٺيڪ آهي، چلو منهنجي نماز جي اصلاح ٿي ويندي. حضرت ابو حميد ساعدي رضي الله تعالٰي عنه ڏهه صحابه ڪرام کي نماز پڙهي ڏيکاري ٿو. رڪوع ۾ وڃي ٿو، الله اڪبر، جيڪو آهي سو هٿ مٿي کڻي ٿو، تڪبير تحريمه جي وقت. يعني الله اڪبر چئي ڪري پنهنجا هٿ مٿي کڻي ٿو، رڪوع ۾ وڃي ٿو پنهنجا هٿ مٿي کڻي ٿو، رڪوع مان اٿئي ٿو پنهنجا هٿ مٿي کڻي ٿو، نماز مان جڏهن فارغ ٿئي ٿو تڏهن صحابه ڪرام ڇا ٿا چون، صدقت، توهان سچ چيو آهي، الله جو پيارو پيغمبر، لفظ غور سان ٻڌجو، الله جو پيارو پيغمبر ائين نماز پڙهندو هو. پڙهندو آهي نه، الله جو پيارو پيغمبر ائين نماز پڙهندو هو الله جو رسول صلي الله عليه وسلم، معنيٰ پيارو پيغمبر دنيا مان روانو ٿي چڪو هو، ابو حميد ساعدي رضي الله تعالٰي عنه ڏهه صحابه ڪرام کي پوء نماز پڙهي ڏيکاري آهي. دنيا جي اندر اختلاف ٿيندا آهن، مسائل ٿيندا آهن، جهيڙا جهڳڙا ٿيندا آهن، هڪ ٻن ماڻهن جي شاهدي ڪنهن به پاسي اچي ويندي آهي ته فيصلو ان پاسي هليو ويندو آهي. ادا گواهه ملي ويا آهن، شاهد ملي ويا آهن، اڄ توهان ۽ اسان کي محمد ڪريم صلي الله عليه وسلم جا صحابه مليا آهن گواهه ۽ اهي به هڪ نه، ٻه نه، ٽي نه، ڏهه صحابي چون ٿا الله جو رسول ائين نماز پڙهندو هو. تفصيل اڳيان بيان ڪنداسين پر منهنجي ٻڌائڻ جو مقصد هي ته جيڪا بنيادي دعويٰ ڪئي وڃي ٿي ته توهان نماز پڙهو پوء جيئن به پڙهو اهو اختيار ڪنهن کي به ناهي نه جبريل عليه السلام کي مليو آهي نه الله جي رسول کي مليو آهي نه الله جي پيغمبر صحابه کي ڏنو آهي نه صحابه ڪرام هڪ ٻئي کي اهو اختيار ڏنو آهي بلڪه ڇا طريقه ڪار رهيو آهي الله رب العزت نماز سيکاري جبريل عليه السلام کي جبريل عليه السلام محمد رسول الله کي سيکاري، محمد رسول الله منبر تي بيهي صحابه کي سيکاري، صحابه ڪرام نماز هڪ ٻئي کي سيکاري ۽ الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم وٽ صحيح بخاري جي حديث آهي مالڪ بن حويرث رضي الله تعالٰي عنه ۽ ٻيا صحابه ڪرام اچن ٿا الله جي رسول وٽ رهن ٿا چوي ٿو اسين جوان هئاسين 20 ڏينهن رهياسين نبي سائين وٽ ان کان پوء نبي ڪريم صلي الله عليه وسلم ڏٺو ته هنن نوجوانن کي پنهنجي گهر وڃڻ جو وڏو شوق آهي، واپسي جو جيڪو سو شوق لڳو پيو آهي. نبي سائين رفيق ۽ رحيم انسان هئا. الله جي پيغمبر فرمايو، هاڻي توهان کي اجازت آهي توهان وڃو پنهنجي علائقي ۾ واپس. پر پوء اتي جيئن توهان کي دل چوي ائين وڃي نماز پڙهجو ۽ ماڻهن کي به وڃي چئجو ته بابا نماز پڙهو پوء جيئن پڙهو توهان جي مرضي. الله جو قسم جيڪي ماڻهو ائين توهان کي چون ٿا توهان جا خيرخواهه ڪونهي. توهان جا خيرخواهه ڪونهي. جيڪڏهن مريض ويندو نه ڊاڪٽر وٽ، هڪڙو ڊاڪٽر چوندو ته بابا توکي گردي ۾ پٿري آهي تنهنجو آپريشن ٿيندو، ٻيو چوندو دوائن تي ڪم هلي ويندو. هن کي فيس وٺڻي آهي، آپريشن ڪرڻ پاڻ کي اچيس ڪونه، اهو خيرخواهه ڪونه چئبو. ته بابا هن ته ويچاري منهنجو گردا جيڪو آهي سو آپريشن ڪونه ڪيو، هو ته جسم ٿو ڪٽي، پر جيڪو جسم ڪٽي ٿو اهو ئي خيرخواهه آهي. اهو ئي خيرخواهه آهي، اهو توهان کي ان بيماري مان ڇوٽڪارو ڏيڻ چاهي ٿو الله جي قدرت سان توفيق سان. الله اڪبر منهنجا دوستو الله جو پيارو پيغمبر محمد رسول الله مالڪ بن حويرث رضي الله تعالٰي عنه ۽ صحابه ڪرام کي ڇا ٿا فرمائن توهان وڃو پنهنجي علائقي ۾ پر نماز ائين پڙهجو، صلو ڪما رأيتموني اصلي، جيئن مون محمد ڪريم صلي الله عليه وسلم کي توهان نماز پڙهندي ڏٺو آهي، ائين توهان کي نماز پڙهڻي آهي. توهان پنهنجي مرضي نماز ۾ ڪونه هلائيندؤ. هاڻي اها ڳالهه ته ثابت ٿي چڪي ته نماز کي ان طريقي سان پڙهڻو آهي جنهن طريقي سان الله پنهنجي پيغمبر کي سيکاري آهي، پيغمبر صحابه کي سيکاري، صحابه ڪرام هڪ ٻئي کي سيکاري. اچو نماز جو تفصيلي طريقو توهان کي ٻڌائيندو هلان. اسان جي معاشري جي اندر ماڻهو جڏهن نماز جي لاء ايندا آهن مسجد جي اندر سڀ کان پهرين شيء ڪهڙي هوندي آهي ته ادا نيت ڪنداسين نماز جي. ڇا آهي؟ نماز جي نيت ڪنداسين. اسين به ڪنهن دور ۾ حنفي رهيا آهيون، نيت مون کي ياد آهي. ٺيڪ آهي نه؟ نيت ڪريان ٿو فلاڻي فرض نماز جي. چار رڪعتون فرض ٿو پڙهان. چار رڪعتون فرض ٿو پڙهان. منهن منهنجو قبلي جي طرف آهي. پوء نماز پڙهبي ئي قبلي جي طرف منهن ڪري آهي يا ٻئي پاسي منهن ڪبو؟ منهن منهنجو قبلي جي طرف آهي ۽ پٺيء لڳس هن امام جي. سڌي ڳالهه آهي جيڪو مسجد ۾ امام نماز پڙهائي پيو توهان ان پويان پڙهندو مديني واري امام پويان ڪونه پڙهندو. توهان جي ڳوٺ جو جيڪو امام هوندو نه نماز ان پويان پڙهبي. هاڻي مون کي ٻڌايو پنهنجي دل تي هٿ رکي دل تي هٿ رکو توهان کان سوال ڪريان ٿو تنقيد ڪونهي منهنجي. توهان نماز الله اڪبر کان وٺي سلام تائين ڪهڙي ٻولي ۾ پڙهندا آهيو؟ عربي ٻولي ۾ پڙهندا آهيو نه؟ ڇو؟ نبي ڪريم صلي الله عليه وسلم نماز پڙهي ۽ نبي سائين الله اڪبر کان نماز سلام تائين پاڻ هئا ئي عرب، عربي ۾ پڙهي. هاڻي جيڪڏهن اها نيت الله جي رسول ڪئي هجي ها ته ڪهڙي ٻولي ۾ ڪئي هجي ها؟ عربي ۾ ڪئي هجي ها نه. توهان کي دنيا جي ڪنهن هڪڙي مولوي عربي ۾ اها نيت سيکاري آهي؟ مولوي کان وڃي پڇو توکي عربي ۾ ان نيت جا لفظ اچن ٿا؟ مري ويندو ٻڌائي ڪونه سگهندو. ڇا جي ڪري اها ڳالهه ان شيء جي گواهه آهي ته اها نيت اسان جي ٺاهيل آهي. سنڌي سنڌي ٻولي ۾ نيت ڪري ٿو، پنجابي پنجابي ٻولي ۾ نيت ڪري ٿو ۽ جيڪو پٺاڻ آهي پشتو ۾ نيت ڪري ٿو، ڇاڪاڻ ته اها اسان جي ٺاهيل آهي، جيڪڏهن الله جي پياري پيغمبر جي سيکاريل هجي ها ته اها نيت عربي ۾ هجي ها. مولوين کان پڇو، سوال ڪريو، الله جا ٻانهو! هي دين انتهائي حساس معاملو آهي دين جو. ۽ ان کان پوء توهان مسجد ۾ اچي ٻڌايو ڪنهن کي ٿا ته آئون قبلي جي طرف منهن ڪري بيٺو آهيان؟ ڪنهن کي ٿو ٻڌائين؟ ان رب کي ٻڌائيندو. آئون چوندو آهيان اهو سميع رب جنهن جي ٻڌڻ جي طاقت ايڏي عظيم آهي جو سو ماڻهو هڪڙي مسجد ۾ نماز پڙهن پيا، سو ماڻهو سجدي ۾ پيا آهن، هر ماڻهوء جو منهن ٻئي نمازي جي ڪن جي ڀر ۾ پيو آهي. ها، گڏ آهن نه؟ ٻه ڄڻا سجدي ۾ پيا آهن. ڀر واري کي خبر ڪونهي ته هي سجدي ۾ دعا ڪهڙي پيو گهري. ها، رڪوع ۾ دعا ڪهڙي ٿو گهري. پر هر ڪو رڪوع مان اٿي چئي ٿو سمع الله لمن حمده. جنهن جي مون حمد بيان ڪئي ان ٻڌي ورتي. چاهي جنهن جي مون حمد بيان ڪئي آهي ان ٻڌي ورتي، ڀر وارو نمازي ڪونه ٿو ٻڌي. الله جا ٻانها! تون ان عليم بذات الصدور رب کي ٻڌائين ٿو، آئون سنت پيو پڙهان، آئون نفل پيو پڙهان، آئون فرض پيو پڙهان، منهنجو منهن قبلي جي طرف آهي، آئون هن امام پويان بيٺو آهيان، ٻئي امام پويان ڪونه بيٺو آهيان. ڪٿي آهي الله جا ٻانهو! الله جي دين جي اندر اها شيء مون کي ٻڌايو الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم صحابه ڪرام کي اها نيت سيکاري آهي. نيت دل جي ارادي جو نالو آهي. نيت دل جي ارادي جو نالو آهي. مون کي ته افسوس ٿيندو آهي. هڪڙو ماڻهو وضو ڪري مسجد ۾ آيو آهي نماز پڙهڻ. سنتون پڙهيو ويٺو آهي. هاڻي صف ۾ ويٺو آهي. تڪبير لڳي وئي فرض نماز جي. هن جي نيت اڃا ڪونه ٿي آهي. تڪبير لڳي اٿي بيٺو. امام مصلي تي اچي ويو. هاڻي تڪبير کان پوء هي پيو چوي هاڻي چار رڪعتون فرض ٿو پڙهان. هاڻي نيت پيو ڪري اڃا نيت ڪونه ٿئي. ۽ فجر نماز جي نيت سنتن ۾ ڪيترا ماڻهو اهڙا آهن جيڪي ائين نيت ڪندا آهن ته هن سچي سنت جي نيت پيو ڪريان. ڇا ٻين نمازن جون سنتون ڪوڙيون آهن؟ فجر نماز جي سنت سچي آهي، هن سچي سنت جي نيت پيو ڪريان. الله جا ٻانهو! الله جي پياري پيغمبر کان جيڪڏهن اها نيت ثابت هجي ها ته اها نيت عربي زبان جي اندر هجي ها. ۽ يقين ڪريو هتي توهان جي علائقي جو هڪڙو معروف علماء ديوبند جو عالم آهي، پنهنجي تقريرن ۾ مشڪريون مذاق به ڪندو آهي، ان جي تقرير مون پنهنجي ڪنن سان ٻڌي آهي. اهو چوي ٿو اها نيت دين ۾ ڪونهي، اسان ماڻهن جي مٿي تان هٿ ڦيرايو آهي. دين ۾ ڪونهي، دين ۾ نيت دل جي ارادي جو نالو آهي. مون کي ٻڌايو الله جا ٻانهو، جيڪا شيء دين ۾ ڪونهي اها توهان دين ۾ داخل ڪريو پيا. ۽ ان کان پوء اسان مسجد ۾ بيهون ٿا. نيت دل جي ارادي جو نالو آهي. توهان وضو ڪيو، گهران نڪتا آهيو، توهان گهر مسجد ۾ اچي سنتون پڙهيون، توهان جو هاڻي ارادو آهي سنت کان پوء فرض پڙهاندو، فرض کان پوء نفل پڙهاندو، جيڪو توهان جو ارادو آهي اها ئي نيت آهي، زبان سان لفظن سان نيت ڪرڻ ثابت ئي ڪونهي. ان کان پوء صف بندي جو مسئلو آهي. صف بندي اسان جي معاشري جي اندر. مسجدن جي اندر وڃو ڪيتريون مسجدون توهان کي اهڙيون ملنديون يقين ڪريو خبر ڪونه پوندي آهي ته نماز جماعت سان پئي هلي يا الڳ الڳ پيا پڙهن. ٻن جماعتين جي وچ ۾ هڪ هڪ فٽ جو فاصلو به توهان کي نظر ايندو. نمازي بيٺا آهن هڪ هڪ فٽ هڪ ٻئي کان پري بيٺا آهن. ڇا الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي دور ۾ صف بندي ائين ٿيندي هئي؟ توهان حديث جا ڪتاب پڙهيو، توهان کي دعوت فڪر ڏيون ٿا، توهان حديثن جا ڪتاب پڙهي ڏسو، پنهنجي اکين سان ڏسو ته سهي الله جا ٻانها، صحيح بخاري ڪتاب الصلوة پڙهو، صحيح مسلم، سنن ابي دائود، حديث جا جيڪي مستند معتبر ڪتاب آهن، توهان پڙهي ته ڏسو ته توهان جي سامهون حق واضح ٿئي. توهان جيستائين اکيون پوري ڪنهن جي پويان هلندؤ، توهان کي ڪڏهن به حق جو رستو ڪونه ملندو. الله جي پياري پيغمبر. صف بندي جي حوالي سان ٽي لفظ چيا آهن، اقيموا صفوفڪم، پنهنجي صفن کي سڌو ڪريو. رصوا صفوفڪم، توهان پنهنجي صفن کي ديوار وانگر مضبوط ڪريو. الله اڪبر، سووا صفوفڪم، توهان پنهنجي صفن کي بلڪل برابر ڪريو. ۽ اڳيان الله جي رسول ڇا فرمايو؟ صحيح بخاري جي روايت جا الفاظ آهن، ان تسوية الصف من اقامة الصلاة، نماز کي صف کي سڌو ڪرڻ اهو نماز کي جيڪو آهي سو نماز کي قائم ڪرڻ آهي. صحيح مسلم جي روايت جا الفاظ آهن، ان تسوية الصف من تمام الصلاة، صف کي درست ڪرڻ اهو نماز کي پورو ڪرڻ آهي. صفون توهان جون درست نه ٿيون، توهان جي نماز پوري ڪونه ٿيندي. سنن نسائي جي روايت ۾ الفاظ آهن، ان تسوية الصف من حسن الصلاة، نماز جي خوبصورتي، نماز جو حسن صف بندي جي اندر، صفن کي توهان برابر ڪريو. الله جي پياري پيغمبر صحابه ڪرام کي جڏهن اهو حڪم ڏنو صفون سڌيون ڪريو، پوء صحابه ڪرام صفيون جيئن الله جي رسول جي پويان بيهي سڌيون ڪيون، اهو طريقو صحيح هوندو يا جيڪو طريقو اڄ توهان ۽ اسان اختيار ڪريون پيا اهو صحيح هوندو؟ الله جي پياري پيغمبر جي پويان جيڪو طريقو صحابه اختيار ڪيو، حضرت نعمان بن بشير رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، صحيح بخاري جي حديث، الله جي پياري پيغمبر جڏهن اسان کي حڪم ڏنو، ڪان احدنا يلزق منڪبه بمنڪب صاحبه وقدمه بقدم صاحبه. الله جي پياري پيغمبر جڏهن اسان کي صفون سڌيون ڪرڻ جو حڪم ڏنو پوء اسين ڪيئن بيهندا هئاسين؟ اسين ڪلهو پنهنجي برابر واري ساٿي سان چنبڙائيندا هئاسين. لزق جيڪو عربي زبان جو لفظ آهي ان جي معنيٰ آهي چنبڙائڻ ڪنهن شيء کي ٻي شيء سان ۽ پير کي ٻئي مسلمان ڀاء جي پير سان چنبڙائي بيهندا هئاسين. الله اڪبر اڄ اسان مسلمانن جي صف بندي ڏسو ڇا حال آهي الله جا ٻانهو ۽ مون کي ڪير هڪڙي صحيح حديث ڏيکاري هڪڙي صحيح حديث الله اڪبر جنهن جي اندر اهو هجي ته الله جي رسول کان ثابت هجي صحابه کان ثابت هجي ته امام جي پويان ٻه نمازي بيهن ۽ پنهنجي وچ ۾ چار آڱرين جيترو فاصلو پيش ڪن. مون کي ياد آهي گجرانوالا مان هڪڙو ڪتاب لکيو ويو نماز جي موضوع تي، مولوي صاحب ڪتاب لکي جڏهن اهو مسئلو ذڪر ڪيائين حديثون لکيائين پير پير سان ملائڻ جون، اڳيان لکي ٿو ليڪن فقها ڪهتي هين، حديثون ائين آهن ليڪن فقها ڪهتي هين ڪي دو بندون ڪي درميان چار انگليون ڪا فاصله هونا چاهيي. الله اڪبر الله جا ٻانهو الله جو رسول جيئن چوي اهو صحيح آهي الله جو پيغمبر جيئن چوي اهو صحيح آهي صحابه ڪرام جيڪو عمل ڪري ڏيکارين اهو صحيح آهي يا اڄ توهان ۽ اسان جيڪو عمل ڪريون اهو صحيح آهي جيڪڏهن توهان وٽ ڪو دليل آهي توهان پيش ڪريو الله جي رسول جي حديث جي سامهون اسين پنهنجو سر جهڪائي وجهنداسين. اسان کي ڪو فخر ڪونهي، ڪا وڏائي ڪونهي، تڪبر ڪونهي. اسان کي الحمدلله اهو فخر ڪونهي ته نبي سائين جي ڪنهن حديث تي عمل ڪيوسين ته اسان جي ڪنهن وڏي جي مخالفت ٿي ويندي. الله تعالي اها پريشاني لاهي ڇڏي الله جي فضل سان. سڀ الله جي پياري پيغمبر جي جتي جي جيڪا خاڪ آهي ان جي برابر ڪير حيثيت ڪونه ٿو رکي الله جي رسول جي فرمان جي مقابلي ۾. نبي سائين ڇا فرمايو؟ صفن کي توهان پاڻ ۾ ملائي بيهو، هر ٻن ماڻهن جي وچ ۾ سد الخلل، جيڪو خلل آهي، خالي جڳهه آهي، ان کي ڀري بيهو، ڇاڪاڻ ته ان وچان شيطان ائين داخل ٿيندو آهي، جيئن ٻڪري جو ننڍڙو ڦر داخل ٿئي ائين. ماڻهو وري ڇا چوندا آهن؟ سائين، پوء جيڪڏهن اسان پير پاڻ ۾ ملائي ڇڏيون، اسان جون ٽنگون ته کليون پيون هونديون آهن. ياد رکو جيڪو ماڻهو حديث جو دشمن هوندو، حديث مخالف هوندو، اهو هميشه حديث جي ترديد جي لاء ڪو نه ڪو بهانو ضرور ڳوليندو. پوء شيطان ته اتان به گذري ويندو. شيطان جيڪڏهن تو ۽ منهنجي ٽنگ هيٺان گذري نه ته پوء حضرت آدم کي به سجدو ڪري ڇڏي ها. حضرت آدم عليه السلام کي سجدو ڪونه ڪيائين، ان جي ڪري ته هي انسان مٽي مان پيدا ٿيو آهي، آئون باهه مان پيدا ٿيو آهيان، خلقتني من نار وخلقته من طين، هن کي تو مٽي مان پيدا ڪيو آهي، هن کي تعظيمي سجدو آئون ڪونه ڪندس، حضرت آدم کي تعظيمي سجدو ڪونه ڪيائين، توهان منهنجي ٽنگ هيٺان گذري ويندو. الله جا ٻانهو! الله جي پياري پيغمبر جي حديث کي توهان ڪنهن طريقي سان رد نٿا ڪري سگهو. توهان وٽ دليل ئي ڪونهي. ان ميدان ۾ ان مسئلي ۾ ڪير دليل پيش ڪري. ان کان پوء اچو نماز شروع ٿئي ٿي. الله اڪبر نماز شروع ٿئي. الله جي پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جو صحابي حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه صحيح بخاري ڪتاب الاذان جي اندر امام بخاري رحمة الله عليه حديث پيش ڪئي. نبي ڪريم صلي الله عليه وسلم نماز ڪيئن پڙهندا هئا؟ جڏهن پاڻ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم نماز پڙهندا هئا، پاڻ پنهنجا ٻئي هٿ حذو منڪبيه، ڪلهن جي برابر کڻندا هئا. ڪلهن جي برابر کڻندا هئا. اسان وٽ ڪيترا دوست آهن، جيڪي ڪنن کي پڪڙيندا آهن. الله اڪبر! مون کي ٻڌايو ڇا الله جي رسول جي ڪنهن حديث مان ثابت آهي ته توهان پنهنجي ڪن ماٽ ڪري پوء نماز شروع ڪريو؟ الله جي پيغمبر کان ثابت ڪونهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جن نماز پڙهندا هئا، پنهنجا ٻئي هٿ ڪلهن جي برابر کڻندا هئا. هتي آئون پنهنجي ساٿين جي به اصلاح ڪندو هلان. اسان جا دوست ڪيترا الله رحم فرمائي الحمدلله سنت جي مطابق نماز پڙهڻ وارا سڀ ساٿي آهن پر ڪيترا ماڻهو آهن نماز اچي پڙهندا بس هتي ئي اشارو ڪري هٿ ٻڌي ڇڏيا هٿ مٿي کڄن ئي نٿا. ها ماڻهن تي تنقيد نه ڪريو. الله اڪبر پنهنجي اصلاح به اسان کي ڪرڻي آهي ٻين اسان جا دوست جيڪي آهن انهن جي اصلاح به ڪنداسين. الله جو رسول جيئن پنهنجا ٻئي هٿ ڪلهن جي برابر کڻندو هو ائين اسان کي ٻئي هٿ ڪلهن جي برابر کڻڻا آهن. ڪلهن جي برابر هٿ کڻي هٿ پنهنجا سيني تي ٻڌندو. نبي ڪريم صلي الله عليه وسلم جا صحابه ڪرام فرمائن ٿا، صحيح ابن خزيمه جي اندر حديث جي ٻين ڪتابن جي اندر حديث موجود آهي، الله جو پيارو پيغمبر پنهنجو کاٻو هٿ هيٺ رکندو هو، پنهنجو ساڄو هٿ مٿي رکندو هو ۽ پنهنجي سيني تي هٿ ٻڌندو هو. ڇاڪاڻ ته دل جيڪا آهي نه انسان جي پوري جسم ۾ وجود ۾ سڀ کان اهم عضوو آهي دل. جڏهن توهان اسان ڪنهن ماڻهو کي چوندا آهيون ته مون سان ڳالهاء پر دل تي هٿ رکي ها پوء الله سان جڏهن ڳالهائي تڏهن ڪٿي هٿ رکي؟ اهڙي جڳهه تي رکي جتي مون کي ڳالهه ڪندي شرم ٿو اچي. يقين ڪريو بالخصوص ماڻهو جڏهن بي نماز پڙهندا آهن اسان جا دوست تڏهن اڃا ڪجهه هٿ مٿي هوندا آهن پر جڏهن ويهي پڙهندا آهن تڏهن هٿ رکي ڇڏيندا آهن جيئن عام ويهبو آهي نه نارمل طريقي سان هيئن ويٺي ويٺي نماز پيا پڙهندا آهن هٿ مخصوص جڳهه تي پيا هوندا آهن. الله جا ٻانهو جيڪڏهن ڪنهن ماڻهو سان توهان ٻئي ماڻهو سان ڳالهايو دنيا ۾ ان طريقي سان ته ان کي معيوب سمجهيو ويندو يا نه؟ توهان جو الله سان هم ڪلام ٿيون ٿا، پنهنجي سيني تي هٿ ٻڌي الله جو پيارو پيغمبر نماز پڙهندو. هي هٿ جي جيڪا ڪرائي آهي، هن کان وٺي ٺونٺ تائين، هن وچ ۾ توهان ڪٿي به پنهنجو هٿ رکي سگهو ٿا. نبي ڪريم صلي الله عليه وسلم جن ان طريقي سان نماز پڙهندا هئا. الله اڪبر هٿ ٻڌڻ کان پوء سوره فاتحه پڙهڻي آهي. سوره فاتحه پڙهڻي آهي. الله جي رسول جي حديث آهي صحيح بخاري ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو لا صلاة لمن لم يقرأ بفاتحة الڪتاب الله جي رسول فرمايو ڪا به نماز ناهي جنهن نماز جي اندر فاتحة الڪتاب يعني الحمد شريف سوره فاتحه نه پڙهي وڃي. اها نماز آهي ئي ڪونه، جنهن کي توهان نماز چئو ٿا. اها نماز جنازه هجي، مينهن نماز هجي، سج گرهڻ جي نماز هجي، چنڊ گرهڻ جي نماز هجي، الله اڪبر نفلي نماز هجي، فرض هجي، سنت هجي، هر نماز جي اندر الحمد شريف نه پڙهي وڃي، الله جو پيارو پيغمبر فرمائي ٿو نماز ناهي. اسان جا دوست چوندا آهن سائين اها ته اڪيلي ماڻهو جي لاء حديث آهي. حالانڪه امام بخاري رحمة الله عليه صحيح بخاري جي اندر ان حديث تي جيڪو باب قائم ڪيو آهي وجوب القراءة للامام والماموم امام جي لاء ۽ مقتدي جي لاء قرات ڪرڻ واجب آهي سفر جي اندر هجي حضر جي اندر هجي هر حال ۾ جيڪو آهي سو سوره فاتحه جو پڙهڻ واجب آهي انهي حديث تي امام بخاري اهو باب قائم ڪيو آهي. پر ٺيڪ آهي. اسان جا دوست چوندا آهن سائين اهڙي ڪا حديث ٻڌايو جنهن حديث جي اندر امام جي پويان جو ذڪر هجي. حديث جي ڪتاب صحيح مسلم ۾ حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان حديث موجود آهي. ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائي ٿو الله جي رسول فرمايو هر اها نماز جنهن نماز جي اندر سوره فاتحه نٿي پڙهي وڃي اها نماز اڌوري آهي. اها نماز خداج ۽ خداج جو لفظ عربي ۾ بيان ٿيل اڌوري نماز آهي، اڌوري نماز آهي، اڌوري نماز آهي. پوء اهي اڌوريون نمازون توهان کي پسند آهن يا پوريون نمازون پسند آهن؟ پنهنجي نمازن کي مڪمل ڪريو. شاگرد پڇي ٿو حضرت ابو هريره کان، انا نڪون وراء الامام، اسين امام جي پويان هوندا آهيون، پوء ڇا ڪريون؟ امام جي پويان هوندا آهيون، پوء ڇا ڪريون؟ الله اڪبر! حضرت ابو هريره فرمائن ٿا، اقرا بها في نفسک، پوء به پنهنجي دل جي اندر. آهستي آواز سان الحمد شريف پڙهندو ڪر، ڇاڪاڻ ته الله جي رسول جي حديث آهي، الحمد کان سواء نماز آهي ئي ڪونه. توهان اندازو لڳايو مسلمانو ائين نه ٿئي پوري زندگي توهان باجماعت نمازون پڙهيون هجن، قيامت جي ڏينهن الله جي سامهون اچو، رب العالمين فرمائي، باجماعت طريقي سان جيڪا توهان نماز پڙهي انهن مان ڪا نماز توهان جي ٿئي ئي ڪونه. ان جي ڪري جو منهنجي سهڻي پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم توهان کي ٻڌائي ڇڏيو هو ته الحمد شريف کان سوا نماز ڪونه ٿيندي. وري چوندا آهن سائين حديث ڪا اهڙي ٻڌايو جيڪا جڏهن اسين امام قرات وڏي آواز سان ڪري ٿو ان جو ذڪر هجي. اهي ته توهان جا مطالبا آهن. توهان ته سري نمازن ۾ به ڪونه پڙهڻ ڏيندا آهيو. امام جي پويان جيڪڏهن آهسته ظهر نماز، الله اڪبر عصر جي نماز، مغرب نماز جي آخري رڪعت ۽ عشاء جي نماز جون آخري ٻه رڪعتون ۽ جيڪو آهي سو انهن رڪعتن جي اندر امام وڏي آواز سان قرآن ڪونه پڙهندو آهي. پر چيو ويندو آهي ته تڏهن به توهان کي ناهي پڙهڻ. نبي ڪريم صلي الله عليه وسلم نماز پڙهائي. صحابه ڪرام پويان قرآن جيڪو آهي سو پڙهن پيا آهستي آهستي. نبي سائين فرمايو ما لي انازع القرآن اڄ مون کي محسوس ائين پيو ٿئي ته قرآن مون کان کسيو پيو وڃي. قرآن پڙهڻ ۾ مون کي دقت ٿئي ٿي. لعلڪم تقرؤن خلفي مون کي لڳي ٿو توهان منهنجي پويان پڙهو ٿا. صحابه ڪرام فرمايو، ها الله جا رسول صلّي الله عليه وسلّم اسين توهان جي پويان پڙهندا آهيون. نبي ڪريم صلّي الله عليه وسلّم فرمايو، جڏهن آئون وڏي آواز سان تلاوت ڪريان تڏهن سورة فاتحه کان سواء ڪجهه به نه پڙهجو، ڇاڪاڻ ته جنهن سورة فاتحه نه پڙهي ان جي نماز ئي ڪونهي. هاڻي توهان اندازو لڳايو هر لحاظ سان الله جي پياري پيغمبر جا فرمان موجود آهن. ۽ اسان جا دوست الله رحم فرمائي چوندا آهن سائين امام پڙهي پيو نه بار سڄو امام تي آهي بار سڄو امام تي آهي پوء توهان سياري ۾ فجر نماز تي وضو ڪري ڇو آيا؟ مولوي اذان ڏئي نماز پڙهي ڇڏي آ سڄي ڳوٺ جي طرفان ٻيا سڀ ستا پيا هجن بسترن ۾ بار امام تي ڪونهي امام الله اڪبر چيو توهان امام جي ٻن لفظن تي اعتماد ڪونه ڪيو توهان پنهنجا پيا چئو. ستن آيتن ۾ اعتماد ڪريو ٿا ته امام پڙهي ڇڏيو مون کي ضرورت ڪونهي پر امام الله اڪبر چيو توهان اعتماد ئي ڪونه ڪيو توهان پنهنجو الله اڪبر چئي ڇڏيو امام رڪوع ۾ ويو تسبيحون پڙهي توهان پنهنجون پڙهي ڇڏيون امام سجدي ۾ پڙهيون تسبيحات توهان پنهنجون پڙهيون امام تشهد ۾ پڙهيون توهان پنهنجون پڙهي ڇڏيون ڇا اعتماد صرف سوره فاتحه ۾ ٽٽي ٿو وڃي جتي حديث تي عمل ڪرڻو ٿو پوي. الله جا ٻانهو! الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي پويان صحابه ڪرام سوره فاتحه پڙهندا هئا، ڇا صحابه جو الله جي رسول تي ايترو اعتماد ڪونه هو جيترو تنهنجو ڳوٺ واري مسجد جي مولوي تي آهي؟ الله جي پياري پيغمبر جا صحابه ڪرام پڙهندا هئا. ۽ وري دوست چوندا آهن سائين قرآن ۾ به الله جو حڪم آهي سوره اعراف ۾ الله رب العزت فرمايو واذا قرئ قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلڪم ترحمون جڏهن قرآن پڙهيو وڃي تڏهن قرآن کي توهان جيڪو آهي سو توجه سان ٻڌو ۽ خاموش رهو تان ته توهان تي رحم ڪيو وڃي. اها آيت پيش ڪري انهن حديثن کي رد ڪيو ويندو آهي. آئون توهان کان پهرين هڪڙو سوال ٿو پڇان، اها آيت نازل ڪنهن تي ٿي؟ الله جي پيغمبر تي، جنهن هيتريون ساريون حديثون بيان حڪم ڏنو امام جي پويان سوره فاتحه پڙهڻ جو، الله جي رسول تي آيت نازل ٿي نه؟ ڇا الله جي پيغمبر هن آيت کي سمجهيو ئي ڪونه جو الله جي پيغمبر نعوذ بالله آيت جي خلاف امت کي حڪم ڏنو ته توهان کي امام جي پويان الحمد پڙهڻي آهي ۽ توهان اسان سمجهي ورتي آيت. قرآن ڪنهن اسان کي سمجهايو آهي؟ ان علينا جمعه وقرآنه ثم ان علينا بيانه قرآن جو تفسير الله سيکاريو آهي محمد رسول الله کي محمد رسول الله تفسير سيکاريو آهي اسان ۽ توهان کي. الله جي پياري پيغمبر اسان کي حڪم ڪونه ڏنو. الله جا ٻانهو! قرآن ڪريم جي هيء آيت جيڪا آهي، هن جو تعلق تبليغ سان آهي. جڏهن تبليغ جي غرض سان قرآن پڙهي ٻڌايو وڃي، پوء خاموشي سان قرآن کي ٻڌڻو آهي. خاموشي سان ٻڌڻو آهي. مولانا عبدالماجد دريا آبادي مشهور حنفي عالم آهي. تفسير ماجدي ان جو لکيل آهي. ان آيت جي تفسير ۾ لکي ٿو ته هن آيت جو اصل جيڪو مقصد آهي. هن آيت جي جيڪا اصل مراد آهي اها اها آهي ته جڏهن تبليغ جي نيت سان قرآن ٻڌايو وڃي پڙهي تڏهن ماڻهن کي خاموشي سان ٻڌڻو آهي. پر اسان جي فقهاء الائي گهرائي ۾ ويا هليا جو هن آيت کي نماز ۾ فاتحه پڙهڻ کان روڪڻ جي لاء پيش ڪرڻ لڳا. حالانڪه مقصد ڇا آهي؟ تبليغ جي نيت سان جيڪڏهن قرآن پڙهيو وڃي ٻڌو وڃي. توهان مسجد ۾ وڃو 50 ٻار قرآن پيا پڙهن. مولوي صاحب چوي نه بابا هڪڙو پڙهي ٻيا سڀ ٻڌن ڇو ته قرآن جو حڪم آهي نه. ان ساڳي مسجد ۾ ٿوري دير کان پوء نماز ٿيڻي آهي. توهان جڏهن نماز ۾ قرآن پڙهندا تڏهن ماڻهن کي چوندا نه پڙهجو منهنجو ٻڌجو. ان ساڳي مسجد ۾ 50 ٻارن کي تون قرآن پڙهائين پيو هر ڪو پنهنجو پيو پڙهي پوء ڇا قرآن جي مخالفت پئي ٿئي؟ نه قرآن جي مخالفت ڪونهي سڀ پڙهي سگهن ٿا. پر جيڪڏهن انهيء آيت جو تعلق نماز سان آهي به سهي اسين مڃي وٺون ٿوري دير جي لاء توهان جي ڳالهه ته توهان ان آيت جي ڪري اسان کي ست آيتون پڙهڻ نه ٿا ڏيو نماز ۾ امت کي ته بابا نماز ۾ توهان کي سوره فاتحه ناهي پڙهڻي. الله اڪبر نماز فجر ٿيندي فجر نماز ۾ امام فرض نماز پڙهائيندو ٻه رڪعتون. توهان جا دوست حنفي دوست اسان جا ايندا آهن مسجد ۾ ادا امام فرض پيو پڙهي هاڻي هي الڳ بيهي پنهنجون ٻه رڪعتون پڙهندو تون بيهي قرآن ٻڌ نه ها ست آيتون جيڪڏهن ڪير پڙهي ٿو پنهنجي نماز ۾ قرآن جي مخالفت ٿي ٿئي ۽ تون پوريون ٻه رڪعتون پڙهين ٿو مخالفت ڪونه ٿي ٿئي مخالفت ڪونه ٿي ٿئي پوء توهان کي قرآن ٻڌڻو آهي. الله جا ٻانهو! حالانڪه الله جي پيغمبر جي حديث صحيح مسلم ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، اذا اقيمت الصلوة فلا صلاة الا الصلاة التي اقيمت لها الله جي رسول فرمايو جڏهن ڪنهن نماز جي تڪبير لڳي وڃي، تڪبير چئجي وڃي، پوء جنهن نماز جي تڪبير چئجي وئي آهي جنهن فرض جي، ان کان سواء ٻي نماز ٿيندي ئي ڪونه. توهان ڀلي فجر جون سنتون پڙهو پيا، الله جي رسول جي هن حديث جي روشني ۾ نماز ڪونه ٿيندي. ته نبي ڪريم صلي الله عليه وسلم جن حڪم ڏنو آهي اسان کي ته توهان کي امام جي پويان سوره فاتحه پڙهڻي آهي ۽ انتهائي افسوس ٿيندو آهي ان موقعي تي جڏهن اسان جا دوست نماز جنازه پڙهندا آهن. نماز جنازه پڙهندا آهن، جنازي نماز جي اندر الحمد شريف ڪونه پڙهندا، حالانڪه صحيح بخاري ۾ حديث آهي، عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه نماز جنازه جي اندر الحمد شريف پڙهي ٿو، ماڻهو پڇن ٿا، الله اڪبر، ماڻهو پڇن ٿا عبدالله بن عباس کان توهان سوره فاتحه پڙهي آهي؟ چي ها پڙهي اٿم، لتعلموا انها سنة. توهان کي ٻڌائڻ چاهيان ٿو، توهان جي علم ۾ آڻڻ چاهيان ٿو ته اها پياري پيغمبر محمد رسول الله جي سنت آهي. پياري پيغمبر جي سنت آهي. ۽ هڪڙي مولوي صاحب الله رحم فرمائي پنهنجو هڪڙو ڪتاب لکيو اٿس رسائل جي نالي سان، ان ۾ لکيائين ته عبدالله بن عباس نماز پڙهائي ماڻهن جهلي ورتو، ماڻهن جهلي ورتو، سوره فاتحه ڇو پڙهي اٿئي؟ هاڻي جان ڪيئن ڇڏائي پنهنجي ماڻهن مان، نعوذ بالله، هي ماڻهو چوندا اسين صحابه جو دفاع ڪريون ٿا، صحابه جي عظمت جا محافظ آهيون اسين. عبدالله بن عباس ماڻهن مان جان ڇڏائي سنت چئي ڪري، ان جو ڇا مطلب آهي؟ سوره فاتحه پڙهڻ سنت ڪونه هئي پر عبدالله بن عباس ڦاسي پيو، الله جي رسول تي ڪوڙ هڻي پنهنجي جان ڇڏائي ويو، نعوذ بالله ثم نعوذ بالله. الله انهن ماڻهن کي معاف ڪونه ڪندو جن ماڻهن صحابه ڪرام جي ذات تي اهي حملا ڪيا آهن. الله جي پيغمبر جو صحابي آهي چئي ٿو توهان کي ٻڌائڻ چاهيان ٿو الله جي رسول جي سنت ۽ توهان الله جا ٻانهو پنهنجو پاڻ کي اهل سنت چئو ٿا نه پوء پڙهو. وري چوندا آهن سائين نماز جنازه جيڪا آهي نه اها دعا آهي. اسان وٽ هڪڙو دوست هو ان چيو سائين نماز جنازه دعا آهي. مون چيو يار اسان اوهان جي مسجد مان ڪڏهن اعلان ڪونه ٻڌو ته فلاڻو ماڻهو فوت ٿي ويو آهي 4 بجي ان جي دعا ٿيندي. توهان اعلان ڪريو ٿا ته نماز جنازه ٿيندي. اچو ٿا جنازي تي ماڻهن کي چئو ٿا بابا وضو ڪري وٺو نماز جو ٽائيم پيو ٿئي. ها جڏهن جنازو کڄي اچي ٿو ابا اچو نماز پڙهون. جڏهن توهان کي چئون ٿا سوره فاتحه پڙهو تڏهن نماز ڪونهي دعا آهي. اها ٻٽي پاليسي آهي. الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان کان ڀڄڻ جي لاء الله جي پيغمبر جو صحابي سوره فاتحه پڙهي ٿو. مون کي ٻڌايو الله جا ٻانهو توهان اسان جيڪڏهن پنهنجا رشتيدار فوت ٿين ۽ انهن جي نماز جنازه ۾ سوره فاتحه نه پڙهون. الله جي رسول جي حديث جي مطابق نماز ڪونهي. ڪيڏو ويڌن آهي انهن فوت ٿيڻ وارن سان. ڪيڏو ظلم آهي انهن فوت ٿيڻ وارن سان. ۽ وري عجيب ڳالهه آهي ڪراچي جي اندر مولانا رفيع عثماني وڏو عالم آهي ديوبندي جو وفات ڪئي. سندس ڀاء تقي عثماني نماز پڙهائي. نماز جنازه هي ٻه سال پهرين جو واقعو آهي. هي جيڪي ايڪو آهن نه اهي به عجيب آهن ماڻهو کي پڪڙائي وجهندا آهن ڪڏهن ڪڏهن. مولوي صاحب نماز ته آهستي پڙهي آهستي آواز ۾ پر ايڪو تي آهستي آهستي چئي نه رب العالمين الرحمٰن الرحيم اهو آئوٽ ٿي ويو. اهو ڇا ٿي ويو؟ آئوٽ ٿي ويو. ته بابا هي مولوي صاحب پنهنجي ڀاء جي جنازي ۾ ته سوره فاتحه پڙهي پيو. اسان کي ته چوندا هئا نماز جنازه دعا آهي، پاڻ کي شيخ الاسلام چوڻ وارا ۽ جيڪو آهي سو پوري پاڪستان ليول جا مفتي، آئون چوان ٿو الله حق کي ائين ظاهر ڪندو آهي، الله تعالي حق کي ائين ظاهر ڪندو آهي. سوره فاتحه پڙهي ورتي، الله جي رسول جو حڪم ڇا آهي؟ جڏهن سوره فاتحه پڙهي امام غير المغضوب عليهم ولا الضالين چوي فقولوا آمين پوء توهان سڀ آمين چئو من وافق تامينه تامين الملائڪه غفر له ما تقدم من ذنبه جنهن ماڻهو جو آمين امامن جي جيڪو آهي سو ملائڪن جي آمين سان موافق ٿي ويو الله ان جا اڳيان گناهه معاف ڪري ڇڏيندو. اها برڪت آهي سنت تي عمل ڪرڻ جي جو هڪ لفظ سان گناهه معاف ٿي ويا. آمين ڪو ايڏو ڳرو لفظ ڪونهي، ايڏو وڏو لفظ ڪونهي، ايڏو ڪو چوڻ سان جسم مان پگهر ڪونه ٿو نڪري، آسان لفظ آهي. ۽ آمين جي معنيٰ ڇا آهي؟ الله اسان جي هيء دعا قبول فرمائي. سوره فاتحه توهان چئو ٿا نه دعا آهي، وري هتي توهان آمين نٿا چوڻ ڏيو، دعا تي آمين چئو نه. توهان نماز پڙهي جڏهن دعا گهرو ٿا، امام هٿ کڻي ٿو، مسجد جي ڪنڊ ڪڙڇ مان آمين جو آواز پيو اچي. هيء به ته دعا آهي، اهدنا الصراط المستقيم، الله اسان کي سڌو رستو ڏيکار، صراط الذين انعمت عليهم، انهن ماڻهن جو رستو ڏيکار جن تي تو انعام ۽ احسان ڪيو آهي، غير المغضوب عليهم ولا الضالين، يهودين ۽ عيسائين جي رستي تي هلڻ کان اسان کي بچاء. آمين اسان جا رب اسان کي اهو رستو ڏيکار اسان جي دعا قبول فرماء. عبدالله بن زبير رضي الله تعالٰي عنه مسجد ۾ نماز پڙهائيندو هو آمين چوندا هئا سندس پويان جماعت چوندي هئي صحيح بخاري جي حديث عبدالله بن زبير چوندو هو آمين سان آواز سان آمين سان گونجي ويندو آواز الله اڪبر عطا بن ابي رباح تابعي مشهور چوي ٿو مون نماز پڙهي وڃي 200 صحابه جي پويان، 200 صحابه ڪرام جي پويان نماز پڙهي مون ۽ انهن 200 صحابه ڪرام وڏي آواز سان آمين چئي. مون کي ٻڌايو 200 صحابي جن الله جي رسول کي پنهنجي اکين سان ڏٺو انهن جو عمل درست يا اسان توهان جو عمل درست آهي؟ ۽ يقين ڪريو تقليد هڪڙو اهڙو مرض آهي، اهڙي بيماري آهي جيڪا انسان کي الائي ڪيستائين وٺي ويندي آهي، الائي ڪيستائين وٺي ويندي آهي. جنهن مولوي صاحب جو مون پهرين به ذڪر ڪيو، ان پنهنجي رسائل جي اندر لکيو آهي. عطا بن ابي رباح جو اهو اثر پيش ڪري چوي ٿو، عطا بن ابي رباح ڪٿي 200 صحابه ڪرام سان مليو هوندو؟ 200 صحابه سان ملاقات ئي ڪونهي. تقريباً 50 يا 55 صفحا اڳيان کولي ساڳي ڪتاب جي اندر عطا بن ابي رباح جي ڪا فتويٰ پنهنجي مفاد ۾ ملي وئي. اتي لکي ٿو ته هي اهو عظيم ماڻهو آهي جنهن 200 صحابه سان ملاقات ڪئي آهي. اندازو لڳايو توهان. ان کان پوء رڪوع جي اندر وڃون ٿا. الله اڪبر الله جو پيارو پيغمبر رفع اليدين ڪندو. عبدالله بن عمر جي حديث صحيح بخاري ۾ موجود آهي. وائل بن حجر رضي الله تعالٰي عنه نبي سائين جو صحابي اهو سن 9 هجري ۾ 10 هجري ۾ الله جي رسول وٽ آيو آهي. هڪڙي دفعي گرمي جي موسم ۾ هڪ دفعي سردي جي موسم ۾. چوي ٿو صحابه ڪرام کي مون ڏٺو الله جي رسول جي پويان نماز پڙهن پيا، سردي جي موسم ۾ پنهنجي شالن چادرن مان هٿ ٻاهر ڪڍي ڪري رڪوع جي ٽائيم تي چون ٿا الله اڪبر پنهنجا هٿ ڪلهن جي برابر کڻن ٿا رفع اليدين ڪن ٿا الله اڪبر نبي سائين جو صحابي ابو حميد ساعدي جي حديث مون توهان جي سامهون پيش ڪئي. 10 صحابه ڪرام کي نماز پڙهي ڏيکارئين، رڪوع ۾ ويو تڏهن رفع اليدين ڪيائين، رڪوع مان اٿيو تڏهن رفع اليدين ڪيائين، الله اڪبر 10 صحابه ڪرام تصديق ڪئي ته هن طريقي سان الله جو رسول نماز پڙهندو هو. واضح دلائل موجود آهن. اسان وٽ چيو ويندو آهي ته سائين اهو رفع اليدين جيڪو آهي نه اهو سڪون جي خلاف آهي. اهي گهوڙن وارا پڇ آهن. الله جا ٻانهؤ! اهو جيڪو توهان اعتراض ڪريو ٿا، اهو اعتراض جيڪڏهن ڪو غير مسلم ڪري ته، ادا توهان جون ڪهڙيون عبادتون، جنهن عبادت جي شروعات گهوڙي جي پڇ وانگر ٿيندي هجي. اعتراض ڪري سگهي ٿو. عبادت ته اسان جي آهي جنهن ۾ ايڏي نوڙت هوندي آهي، هٿ ٻڌيو بيٺا هوندا آهيون. توهان جي ڪهڙي عبادت؟ توهان خود چئو ٿا نماز ۾ هٿ کڻڻ گهوڙن جي پڇن وانگر آهي. ڪو غير مسلم توهان جي نماز تي اعتراض ڪري، توهان جي هر نماز گهوڙي جي پڇ وانگر هٿ کڻي شروع ٿئي ٿي، اها ڪهڙي عبادت آهي؟ الله جا ٻانهو چوان توهان چئو ڪنهن کي پيا؟ الله جي پياري پيغمبر کي. توهان سمجهو ٿا اسان اهل الحديث تي تنقيد ڪريون پيا پر اصل تنقيد ته الله جي پيغمبر تي آهي جنهن پياري پيغمبر هٿ کنيا آهن. توهان سمجهو ئي ڪونه. توهان سمجهو اهو سڪون جي خلاف آهي. اسان سمجهيوسين اهو عين سڪون آهي. ڇا آهي؟ اسان سمجهيوسين اهو عين سڪون آهي. ڇا جي ڪري؟ دنيا ۾ به توهان کي خبر آهي، جڏهن ڪا قوم ٻي قوم جي سامهون پنهنجي هار مڃيندي آهي، شڪست مڃيندي آهي، تڏهن پنهنجا خالي هٿ ڏيکاريندي آهي. ادا اسان هٿيار ڦٽا ڪيا. ها؟ اسان هٿيار ڦٽا ڪيا. اسين پنهنجي رب جي سامهون بيهون ٿا. ان رب جي وڏائي زبان سان به مڃيون ٿا، جسم جي عضون سان به اعتراف ڪريون ٿا. الله اڪبر! اي اسان جا رب! تون سڀني کان وڏو آهين، اسين ته هٿين خالي آهيون. اسين ته ڪمزور آهيون، اسين ته هٿين خالي آهيون، اسان تنهنجي طاقت جي سامهون، اسان تنهنجي قدرت جي سامهون شڪست مڃي آهي، هار مڃي آهي، پنهنجي خالي هٿن جو اظهار ڪيو آهي. الله اڪبر! اها عين عاجزي آهي، اها عين نماز جو سڪون آهي، سڪون جي خلاف ڪونهي. الله جو پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن پوري زندگي رفع اليدين سان نماز پڙهي آهي. اسان وٽ وري دوست چوندا آهن، ادا اهي منافق جيڪي ايندا هئا مسجد ۾ نماز پڙهڻ، اهي هٿ مٿي نبي سائين انهي کي کڻائيندا هئا ته انهن جي بغلن ۾ بت هجن اهي ڪري وڃن. پهريون سوال ته توهان کان آئون اهو پڇندس مون کي هڪڙي اهڙي حديث ڏيکاريو جنهن ۾ ان شيء جو ذڪر هجي ۽ ٻئي نمبر تي توهان کي چوندس ته توهان کان به مديني جا منافق عقلمند هئا. مديني جا منافق توهان کان عقلمند هئا جن پنهنجي نفاق کي لڪائڻ جي لاء سمهڻي جي نماز ۽ فجر جي نماز به جماعت سان پڙهندا هئا ته خبر نه پوي ته هي فلان فلان ماڻهو منافق آهن. الله جي رسول کي وحي جي ذريعي ٻڌايو ويو، جيڪڏهن منافق بغلن ۾ بت کڻي اچن ته پهرين نماز ۾ پڪڙجي پون. هي ته منافق آهن، هي ته بت کڻي آيا آهن ۽ ان کان پوء پهرين دفعي جڏهن الله اڪبر چيو وڃي ٿو، بت ته تڏهن ئي ڪري ويو نه. پوء ڇا منافق الله جي رسول جي صحابه سان گڏ نماز پڙهندا هئا؟ الله اڪبر چوندا هئا، بت ڪري پوندو هو، وري کڻندا هئا. وري رڪيو ويٺا هوندا هئا، وري رڪوع ۾ ويندا هئا، بت ڪري پوندو هو، وري کڻندا هئا، وري بغل ۾ جهليندا هئا، وري رڪوع کان پوء اٿيندا هئا، وري الله اڪبر چئي هٿ نبي سائين کڻائيندا هئا، وري بت ڪري پوندو هو. اها مسجد نبوي ۾ نماز پئي ٿئي يا ڇا پئي ٿئي اهو؟ ڪڏهن سوچيو اٿو ڳالهيون ڪهڙيون ٿا ڪريو؟ الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم کان اهڙو ڪو عمل ثابت ڪونهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جا صحابه ڪرام وري چوندا جنگ ۾ نماز نبي سائين ڇا آهي جنگ ۾ رفع اليدين ڪندا هئا. جنگيون الله جي رسول جيڪي فتح ڪيون ماڻهن کي خالي هٿ ڏيکاري فتح ڪيون. مڪو ائين فتح ٿيو، بدر جي جنگ ائين کٽي، احد جي جنگ ائين کٽي، تون پنهنجي ٻني جو هڪڙو اڪڙ جيڪو آهي مخالف کي خالي هٿ ڏيکاري قبضو ڪري اچ آئون مڃان توکي. ڪهڙيون ڳالهيون ڪريو ٿا؟ الله جي رسول صلّي الله عليه وسلّم جنگ جي حالت ۾ جيڪا نماز صحابه ڪرام کي پڙهائي آهي، الله جي حڪم سان قرآن ۾ ان جو طريقو موجود آهي. مجاهدن مان اڌ نبي سائين سان گڏ نماز پڙهندا، اڌا ماڻهو جيڪي آهن دشمن جي مقابلي ۾ بيهندا، وري نبي سائين انهن ماڻهن کي سلام ورائي واپس ويندا، جيڪي مقابلي ۾ بيٺا آهن اهي اچي نماز پڙهندا. قرآن ۾ اهو طريقو موجود آهي. الله جا ٻانهؤ! پنهنجي نمازن جي اصلاح ڪريو. پنهنجي عمل جي اصلاح ڪريو، اسين وري به توهان کي تحقيق جي دعوت ڏيون ٿا. توهان کي تحقيق جي دعوت ڏيون ٿا. الله جو واسطو آهي توهان کي، توهان حديث جي ڪتابن کي پڙهو. حديث جي ڪتابن کي وڃي پڙهو، ائين نه ٿئي قيامت جي ڏينهن اچو، الله فرمائي، توهان جي نماز منهنجي پيغمبر جي طريقي جي مطابق ڪونه هئي، ان جي ڪري توهان جي نماز قبول ئي ڪونهي. ۽ پوء پڇتائڻو جيڪو پوندو، اهو ڏاڍو ڏکيو هوندو ۽ اهو پڇتائڻ ڪنهن ڪم جو ڪونه هوندو. ان کان پهرين. پنهنجي عبادتن جي اصلاح ڪريو، پنهنجي عملن جي اصلاح ڪريو. الله رب العزت کان دعا آهي رب العالمين مون کي توهان کي نيڪ صالح عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ هر عمل الله جي پياري پيغمبر جي طريقي جي مطابق ڪرڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.